خب دوستان عزیز، موضوع خیلی مهم واقعا و ما از این چیزها باید برد و باختی خیلی زیاده با آموزیم. در جای کمبودی میبینیم، در جای کمبودی دیدیم باید برای آینده سبق یک تعلیم برای ما باید باشه. قضیه خب قزاقستان، قبل از که قزاقستان میگیم ما باید که این چیز فراموش نکنیم. خب بفرما. آتمزو بابا و ایدتا بابا. خب هر دیا این شکل دا با شیری مادرش قسم میخورد، ایش با شیری انش قسم خورد که خب بین دولت ای آلاجک این دولت خوب میکنه. ایش هم گفت که سوگان با شیری سفید مادرم، سوگان با دسترخوان پیر و جوان که امروز و فردای مسئولیت میلاد رو در سرشون میزدن. و ایجا در آمدن خب این مدلی توقیل هنتا در گردنشون گرفتن و پیشوای میلاد شدن. خب ایجا در آمدن برای گویا که یک وطن دوست شدن و خب این شکل داده یک سناری از هردش بیرق را بوسه کردن وطن دوست که در حالی که این پرچه وطن شد ای کو نفروخت ای فروخت. و از زندگی مردم قزاقستان، صناعتش، اقتصادش، قزاق‌ها در تاجیکستان کار نمیکنن. ما هزارها تاجیک داریم که در قزاقستان کار و فعالیت میکنن. یعنی هر کشوری که پیشرفته است در اون کشور میری کار میکنه. درست. و آمدن اینجا خب این شکل در حرف زدن و اینجا بسیار منظره خوب. پیشوا بدن یک چیزی دروغ بدنش مردم قزاق اثبات کرد که تو روسیا خدا ظلم کردی، تجاوز کردی، امروز پیشوای ما شده است. پیشوای حقیقی هیچگاه مقبره او چپه کردن نمیشود. هیچگاه اسماعیل زمانی بعد چند صد هزار سال مقبرهش در مرکز دوشنبه ما راست است. اگر واقعا او اشتباه و پیشوای حقیقی نمیشد، یک یعنی کسی که جنگ دنبالیدن برای این ملت، او هیچ وقت مقبره او ساخته نمیشد. مقبره رودکی چون یک نفری که خدمت کرد در ساحه معارف ساخته شد و چپه نمیشه. بعد از 100 ساله ها با دوباره ساخته میشه. نه ولی مقبره لنین در روسیه هست. چند کشور گرد اطراف روسیه مقبره هاش گذاشتن. ولی نورسلطان نظربایف مردم چپه کرد. هر کجای دیده که اگر یک نشانه از او راهبر در زمین چپه شد، این را بدونین که عمری او خلاص شد، عمری دولت داریش. یعنی به یک راه شرمندگی مدام میبینی که در زمین میافته، الکی مطمئن باشه که الکی افتید. او دیگر آبرو نمیگیره، او دیگر دولتداری کردن نمیتونه، او دیر یا زود از بین میروه. این تجربه دنیا چیز نشان داده است. نورسلطان نظربایف گرچنده که چند فایز قدرت در یک لخته که دیگر داده بود با نامی نمیدونم نامشم تکایف است تشایف است خلاص شمارش یعنی که کم ترک صلاحیت داده داده بود لختکه گفت خیلی یک هم کمک به رئیسی است که من پیش نمچه چه پای میخرم در کابینتم رئیس شورای امنیتی بود. رحمانوف این شکل میتونست چونی دولت سازه. رحمانوف هم همین نقشه ها خطی میخواه که دولت داری بکنه، رستم بیاره پرزیدنت بونه یک لختکشه و خودش رئیس شورای عالی شوه و دمتا از بالا کنترل کنه. و نظربایف هم همین چی بود. هیچ صلاحیتی یعنی که هم صلاحیتی بزرگتر داشت، پیشوای ملت بود. ولی حادثه چنین میشود که یک حالت رخ میتید، گاز گران میشود، مردم در کوچه ها میبراید و بالاخره در مدت 5 روز کار به جای میرسه که از اعتراضی که به خاطر گران شوی نرخ گاز بود به استعفا میره و از بین رفتنی حکومت شورای عالی میره. کار از حد میگذره، کار تا جای میرسه که دیگر راهبرایی که خائن است و قاتل هستن فرمان میدن که بکشین. اجازه گرفته من جواب میتونم بکشین.
дар расонаҳо мо мебинем 30-40 нафар, вале ман дар ӯ шак надорам ки то 400 то 500 нафар шояд кишта бошанд. вале рӯзҳои аввал якуму дуюм бибинед мардум дар як ҳолати хеле хуб эътироз карда буд. барои мисол хойра бигирен. хоб мана инҷо наворе ки мебинед. ман аз ин навор чиро ман мехоҳам дарсе мо бигирем ки замоне ки як гурӯҳ дар майдон қиём мекунанд, мардуми Қазоқистон аллакай омадан як гурӯҳу шудекҳоро дар майдон монданд, ғизои гарм барои мардум, либоси гарм, хоб як чизҳои дуруст барои касое ки дар майдон ҳастанд, барошон омодагӣ доранд. ин як дарс аст, як ибрате аз мо шумо бояд бигирем ки ҳатман мо шумо ин рӯзоро мебинем. ҳатман як низоми ғасбкору ғоратгар 30 сол роҳбар мешава, мехоҳем баъд аз 30 сол ҳамта ором бирава, дар ҳоле ки қадар ҷиноят қадар ҷурме болои миллат мекуна, зиндонҳо пур аз мардуми бегуноҳ. оё ӯ хиёл карди ором мерава аз сари қудрат? не. ва ҳатман мо ин рӯзоро мебинем, ҳатман мо шумо мебинем. ба ӯ хотир ма хоҳиш мекунам аз мардум ки зиёда аз 3000 нафар хари моро мебинед, бобуроен тамошо кунед, наворҳоро зиёдтар вақтон сар кунед болои мардуми Қазоқистон. дар ин шабу рӯзҳо дар кадом ҳолат қарор доранд, чӣ кореро анҷом медиҳанд. марҳамат. як гурӯҳ дар эътироза, як гурӯҳи дигар аллакай оташ карданд, ғизо пухтезиҳанд, палаткаҳоро барои сардшавӣ, барои гармшавӣ, яъне ки дуруст карданд. чеҳраи ин мардум хандон аст. ин мардум даст ба вайрон кардану сӯзондан намезанад. ин нуқтада бармегардем ки асли сабаб чи аст ки чаро якябора баъд аз ин ҳама як қиёми умуми миллии бисёр олӣ мардум даст зад ба як характери радикалӣ. ин буд як ибрат, як манзараи хеле хурде ки мардуми Қазоқистон баъд аз майдоннишинӣ дар гирди шаҳрвандо, соҳибкорҳо, тиҷорҳо кӯмак карданд, харид карданд, оварданд, мардума ғизо доданд, мардум шаб то саҳар, рӯз то бегоҳ дар ӯ майдонҳо майдондорӣ кард. вале баъд аз 2 рӯз 3 рӯзи ҳодиса чаро фақат дар Алмато омадан шикастанд, сӯзонданд, оташ заданд? чаро? инҷа барномаи оно ҳамун диктаторое ҳастанд ки гурӯҳи махсусеро омода мекунанд, бароин бисӯзонен, бароин бикушен, бароин бипаронен, бароин аз байн бибарен ва дар ҷомеа нишон буден ки ино террористҳо ҳастанд. 100 чанд ҳазор террорист. савол ба миён мебиё ки ин террористҳо аз киҷо омаданд? дар ҷавоб ӯ ахмақҳо мегӯянд ки оно чанд солҳо пеш омада буданд, дар ин ҷо мактаб хонданд, дар ин ҷо тиҷорат карданд, дар ин ҷо фалон карданд, вале имрӯз чӣ кор карданд? рушд кардану боло рехтану мехоҳанд кишвари моро аз байн бибаранд. вале аз он бехабаранд ки ҳосили заҳматҳои 30 сола низоми ахмақии шумо аст ки мардум ба чунин рӯ овард. иқтисод нест, саноат, як кишвари бузурге ки нефташ беҳамто аст, ғаладонаш метавонад ба ғаладона зиндагии мардумша пеш бибара. вале имрӯз омадан мардум даст ба эътироз, даст ба тазоҳурот зад ва билохира охири ӯ тазоҳурот даст ба истеъфои ҳукумат. кабинаи нав бояд биёд давлатдорӣ бикунад. баъд аз чанд рӯзе мардум даст ба вайронкорӣ гӯёзад. ва ин ҷо ман мардума гунаҳгор намедонам. аз тарафи аввалин коре ки кард президенти Қазоқистон тамос гирифт бо Лукашенко, диктатури асри замонавӣ, чунин ҳолата гизашт, аз ӯ маслиҳат пурсид. аз режими Русия
این عمری رحمانوف. توبه کردم خدا. هر کسی که از رحمانوف یک سویت میگیره واقعا و احمق است. خب بالاخره آمدن دست به رادیکالی کارها زدن، کشتن، از بین بردن. دیدن که چقدر بیناها را ویرانکاری کردن و آتش زدن و این را نشان دادن در سر جامعه که اینجا عمل های تروریستی صورت گرفت. تروریست ها آمدگن، سلفی ها آمدگن، وهابی ها آمدگن. عینی فانتازی عمری رحمانوف، عینی فانتازی. یک برادر داریم به نام عباس یوسف جان نیزایف. ما عکس بسانتر میگذارم. سلفی زدیان شد، در آلمان قرار داره. برادر گفتن که این اعضای گروه سلفی است. بلیازی خدا. برادر از فهمش سلفیت هزارها کیلومتر. کسایی که برادر عباس میدونه میشناسن، یک مسلمانی بسیار عادی است. هیچ مکتب دینی نخونده است، هیچ یک فهمشی که در مسئله مذهب ها و در مسئله نمیدونم دین ها چیزا نداره. یک مسلمانی عادی از نمازش میخوره، دنبال کارش است. من 100% میگم هیچ تصورات درباره مذهب سلفیت از کجا پیدا شده، از وهابیت از کجا نداره. ولی برادر با نام سلفی چیز دیدن، پرونده باز کردن 307 چند است، بردن در دیوال فخری منطقه کولا بردن چاپش کردن که بچه سلفی است. این چیزا در قزاقستان میشه. و من یک چیز دیگری قضیه داخلی قزاقستان است، ولی حرکت سیاسی گروهی بسیار علاقه فکرش در اونجا مقاله پیشنهاد کرد، رسما نویست که ما ضد کشتار و قتل و خونریزی هستیم. ما میخوایم یک میدان بسیار سالم باشه و ضد روان کردن ارتش های اجنبی به داخل وطن هستیم.